በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ሰላም ሰላም ስድራሉ እግዚአብሔር ከመይ ትዕሉ ከመይ ተምስዩ ከመይ ትኾኑ أنا أملاح مسكن سلامي كنت أنا سلام زلخو سلام كتكون دمو بعد ملة تسبايا لما عندها أنا تاريخ تا سامراويت تليز لكم مسئل لكم حبيركم هصنعو بتحتنا إلا تاريخ تا سامراويت حنت سبيتي بينا كاو كتما ساخيرا نبتت انتاوي إلا ويكاياكو ماي كتقدح مسكدت أبتي إلا حدا أيوداوي سباي صنعا ولا نسا أيتفلطو نس جنا يفلطعيو مخنياتو أتي كلو زفلطو ويتانان يسوس كروسس سلازوانا أتا سبيتي ماي كتقدح ناب إلا مسبس أحد يسوس دما دخيمو أبتي تقاعلا كوف إلو سلازنا برا نتا سامراويت ماي هابني إلو حتتا زي حتو زي تارا حتو عين برن اتها سامراوي سبيتي بدي حتو ناي أهوداوي سبعي أسيا تقرمت كميسي أيودن سماراويانن سألائي سلازنا برام زخانة نجر أيلوم مونن نيرم سلازي نسخا أيهوداوي كونس كاس كمي إلكا كاباي كاب سامراوي سبيتي ماي كتساتي تلمن إلى ملسات الله يسوس جنان كله عليتاوي هيمنتاون صاتاون أيهودن زبلناي في اللي انكفات آليو نخلنا ديك أملا حدن مجبار كبزمزة أستوعلت قيتانا مدحنينان يسوس كريستوس جنا أنا طفات أواجي نمركاو زي خدو بوتا زي شغرو انكفاتن زي خفلو واغان أينبرن إتا سبيتي سلام انتايكم تبل كمزلا سلازفلت نتا مدراوي صمعاتو مبقس جيروم نابتي عميق منفساوي ديليت كواسدا أيو جميروم كنزي دما بلا ووتو اكزابير اتي ماي أستيني زبلكي زلو من مخانو أنت تفلتس نسخي ملمن كيو نيركي نسخ عاماي هيوات محابك نيرو إلو بلا سلا اتا سبيت جنا بزعبا أتي أبتي إلا زلو ماي هي تحسبن تزاربن نيرا سلازي قويتا مقدحي يبلكان زي إلا عامي قيو اتماي هيوات دا كاويك تمزو إخا كتبل تملس حتو قصلت يسوس دما كله كابز ماي زي زسته ماليسو كسأم أيو كابتي أنا زهبو ماي زستي جنا نزل ألم أي سأمئن أتي أنا زهبو ماي أوشتي زفلفل عيني ماي كخونلو أيو بلا إذا سبيت دما قويتاي كيس أمو كقدح دما مليسة نابزي كي مزسي كابت ماي اتي اندو هابني مسبولتو يسوس نابتي زحابتو مستر هيواتا بمأتاو كي دمو سبعي كي سويخي نابزي نعي بلا بدحريقو سبعي يبلين إلا مس ملسات يسوس كعا سبعي يبلين مبالكس حكي تزاريوكي مخنياتو حمشتا سوقوت نيرو مخي إزي حزي مساخي زلو أون أي سبعي كان أيو سلازي حكي تزاريوكي بلا إتا سامراوي سبيتي نازي مسامعات دنقصت إتي مستراوي تاريخ كي تزاربت بعلو سلازفلتا إسي حب قدمي قوي مزلو نبي كخون اللوغو إلا سلازي حاسبت بمقصال بزعبا أملخو زملخو بوتا أبي مخانو كمزي بمبال حتتتو أبوتاتنا أبزي إنبازي سجدو نسخاتكم جنا
እቶም ሰባት ክሰግድሉ ዝግባእ ሰፈር ኣብ ኢየሩሳሌም እዩ ኢኹም እትብል እዚ ከመይ እዩ ኢላ ሓተተቶም። ኢየሱስ ድማ ኣምልኾ ኣብቲ እምባ ወይ ኣብ ኢየሩሳሌም ጥራይ ከም ዘይኮነ ገልጸላ። ኣምላኽ መንፈስ እዩ፣ እቶም ዝሰግድሉ ድማ ብመንፈስን ብሓቅን ክሰግድሉ ይግባእ ምስ በላ እታ ሰበይቲ ድማ ብዛዕባ እቲ ዝዛረቦ ዘሎ ቃልን ብዛዕባ ምስጢራዊ ሂወታ ምፍላጡን እናተገረመት እናስተንተነትን እቲ ክርስቶስ ዝብልዎ መሲሕ ከም ዝመፀ እፈልጥ እየ፣ ንሱ ምስ መፀ ከዓ ኩሉ ክነግረና እዩ በለቶ። ኣብ መወዳእታ እታ ሰበይቲ ብዛዕባ ምምፃእ መሲሕ ምስ ተዛረበት ኢየሱስ ድማ እቲ ንዘመናት ኩሉ ሰብ ዝፅበዮ ዝነበረ ዓብይ ምስጢር ገለጸላ። እቲ መሳኺ ዝዛረብ ዘለኹ ኣነ ንሱ እየ በማል እተን ዕድመ ልክዕ ዝሰምዐተን ኣእዛና ንቃለ ኢየሱስ ክርስቶስ ስምዑ። እዚ ዓብይ ብስራት ኣብ ኣእዛና ምስ በፅሐ ድማ መሲሕ ከም ዝረኸበት ስለ ዝተረድአት ነቲ ማይ ክትቀድሐሉ ዘምፅኦቶ ዕትሮ ገዲፋ ንደቂ ዓዳ ክትዛረቦም ብጉያ ናብቲ ቀረበኣ ዘሎ ከተማ ብምኻድ እቲ ዝገበርኩምዎ ኩሉ ዝነግረኒ ሰብኣይ ንዑ ርአዮ፣ ንሱ ክርስቶስ ይኹን ኢላ መስከረትን ተዛረበትን። በቲ ዘረባኣ ድማ ብዙሓት ሳምራውያን ተኣኪቦም ናብቲ ቦታ በፅሑ። ነቲ ዝበለቶ ድማ ብዓይኖም ሪኦም በኣዛኖም ሰሚዖም ኣመኑን ሰሓቑውን። ታሪክ እታ ሳምራዊት ሰበይቲ ታሪክ ኩላትና እዩ። ኩላትና ኣብ ሂወትና ንዘሎ ፅምኣት ንምርዋይ ናብ ዝተፈላለዩ ናይዚ ዓለም ዓሌታት ሃብቲ፣ ስልጣን፣ ዛና ንምርካብ ነብስና ንሕስርን ብዝተፈላለየ ሓጢያት ድማ ንመላለስ ንኸውን ኢና። እዚኦም ግና ንግዚኦ ጥራይ እዮም ዝፀግቡና ዘዕግቡናን እምበረ መሊስና ምፅማቕና ኣይተርፍን። ኢየሱስ ግና ሎሚ እውን ኣብ ጥቓ እታ ዓለማዊ ዒላ ተቐሚጡ ይፅበየና ኣሎ። ንሱ ጥራይ እዩ ነቲ ብምድራዊ ነገር ዘይረአይዎ ልቦና ክመልኦ ዝኽእል። እታ ሰበይቲ ንዕትሮኣ ገዲፋ ከም ዝኸደትን ዝሰዓበቶን ንሕና እውን ናይቲ ጾር ኮይና ዘሎ ናይ ቀደም ታሪክናን ሓጢያትናን ኣብ እግሪ ክርስቶስ ኣውዲቕና ብሓድሽ ሂወትን እሱ ዝፈትዎ መንገድን ክንመላለስ ኩሉ ግዜ ይፅውዐና ኣሎ። ንሕና እውን ካብቲ ማይ ሂወት ክንሰቲ ይሓግዘና። ኣሜን። ወስብሐት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር። ንዘንጠብጠብክዎ ብኣፈ ትጉሃን መላእክቲ ይተኣረመለይ።